جی واجہ، ما شما گپ آتے ہیں پیش دراج ہے، تو پیش دراج باروا مشانی گپ جتا۔ اے بند سر چہ پیش دراج در کے چونکہ زامری بند ہیں، جامگسی ہیں کہ زامری، کہ زامر یا درچکے، ہمے پیما کہ زامران چہ زامریں درچک ناما بندگ بوتا کہ زامری بند پہ زامران ناما ہیں۔ نو، اے تپاوت رندے گے؟ اے واجہ مال کلگی ہیں۔ ہو۔ اے کچ سر، ہو۔ اے بند سر، اے جیل، اے ہنو رندا گونا۔ ہو۔ رند مال ہنو رندا گونا، اللہ والا پا زورے برتگا۔ ہو۔ یا بہائی زرتگا۔ ہو۔ نو ما ای جو نہ کتا، ہو۔ مال کلگی ہے گئے۔ ہو۔ اے درا۔ ہو۔ او اگا ہنو رنداں گونا۔ ہو۔ نو نزاناں کجا وجہ۔ ہو۔ مان چو اے جوری کور کئے آباد کتا واجہ؟ اے جوری کورا واجہ زانگ نبی۔ ہو۔ پیش دراجی گوشان کہ ما آباد کتا۔ ہو۔ کہ چہ کہوری بیتا، واجہ واجداد ہے، ہو۔ او میر اشرف ہے، ہو۔ اے ہمشانی بیتا۔ ہو۔ نو ہرچی بیتا و ہمے واجہاں اے ملک گون بیتا۔ ہو۔ اے اودا واجہ جنگ بوت و ما پیر باکے گو آ۔ ہو، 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 ہو۔ اے نو میر اشرفا گون تو واجدادا او ہمے مردم۔ ہو۔ نزاناں اشانی بے ہیں بہائی برتا زانگ نبی ہنو وال۔ آ پیش دراجیاں گون نہ ہیں، گو اشرف چوک نماسو۔ ہو۔ نو تے سولا ہوجان ہمشاں گون ہیں۔ ہو۔ نزاناں چہ واجہ وقتا میر اشرفا بیتا، واجہ واجداد ہم دفتر بیتا۔ بلے، بلے۔ من گوش اشکنگا و دانگا و اشکنگا۔ ہو۔ نو ما کائیں اے نیمگا، سنگامان، و لد، و اے شہرانی اے کئی بن بین؟ اے واجہ اہل زامرانی، ہمیں زامران مردمانی گا۔ ہو۔ اے کاستیں کہیں لدا گل لندن مچ کرن۔ شکر و عباس ہمیں مال ہیں کئی۔ محمد، شیر محمد، لدا گل لندن مچ کرن شیر محمد۔ جانا۔ اے ہما سلیمان، سلیمان۔ آئی نام بل، آ نام بلے ہمیں ٹکے گے۔ او ہمیں تو بو، ہمیں غلام رسول دے گو۔ او، غلام رسول جوگی، ہمیں پارٹی ہے گے۔ او شاہ سوار۔ ہاں۔ شاہ سوار گو لدا گل لندن مچ کنا۔ او۔ نو گڑا اے ہمیں پارٹی ہے، لدا۔ بلے، بلے، بلے۔ او ڈوگدان و آرچنان و اے درازئی ٹکے گے؟ اے، ہاو، اے کپتا چہ بکپی، جہلی آرچنان، اے نیم ہے۔ ہاو۔ نیم درازئی ہے گے۔ ہاو۔ و نیم کہ ہستیں مہراب پیرک و حیدر پیرک کہیں۔ کمتیلزئی ہے۔ ہمشانی کے۔ بلے، بلے۔ ما ملک تئی کہ نیم ہے۔ ہاں، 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 تئی۔ ہما یک یک گیش درتو کم درتو، بلے نیم ہے۔ ہاں، حیدر ہے، ہاں۔ او مہرابا چوکاں، ہاں۔ نو ہمشانی گئے۔ او جیلکانی کش کنا ہمیں آرچنانی کوریں۔ اے مہراب ہے گو حیدر چوکانی ہے۔ جی، واجہ۔ او سری آرچنان، سری آرچنان کہ ہستیں گیشتر شہمین زمین خدابندگ چوک نماسگاں، جلب چوک نماسگاں، یا خدابندگ ہے۔ ہاں۔ او ہمشانیگاں۔ او چون ہے؟ یا بعض نوکراں، نوکراں، گوب جو نوکراں نا۔ ہاں۔ ادا یا دگہ کلگے کہتے ہیں، مثلاً دینار کلگ۔ اے ادا دینار کلگ۔ ہاں، دینار کلگ، سموئی، اے آبند کئی گاں؟ دیناری کلگ و چلتو شہرا و چیر ہیں۔ ہاں۔ مئی مال ہیں، ہاں۔ عمرزئی ہے۔ ہاں۔ مئے گیں گڑا نیم کار براہیم ءَ گوننگ و نیم اڈی کو آباد کتا، نیم براہیمی ہیں۔ ہاں۔ پدا واجہ اشرف ءَ گو واجہ ہاشم ونڈا کپتا ہماہانی ہیں۔ ہاں۔ نیمی کہ ہستیں شاہ ملک ءَ گو بلوچ ءَ گو ہمشانی ونڈا کپتا مئے گیں۔ ہاں۔ عمرزئی مال ہیں۔ جی۔ او آ کہانی ہم بلکہ چہ پیما ہاں گون ہیں۔ ہاں، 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 پر آہاں نے، آہاں پہ نیمکاری گون ہیں گو۔ ہاں، نیمکاری۔ یعنی اہل، یعنی زمین، عمرزئی مال ہیں، ہاں، مئے گیں۔ بلے، بلے۔ یعنی آہاں پہ کنش، یعنی پہ بوننگ، بوننگ۔ بلے۔ نیم ابراہیم چک نماسگانی، نیم شاہ ملک شاہ میری ہمشانی۔ جی واجہ۔ دگہ ہنو ما یک جستے ترا کناں۔ ہنچو کہ شما پیسری گپا گوشت کہ زامران تنگ نہ بوتا پہ، یعنی پہ ورگ و چرگ و مال و مردم وار و بزگ نہ بوتگاں۔ اگاں وار و بزگ بوتگاں، آہانی ہما بے روڑیا، بے وانندہیا، ہر و اولاکانی سرا اودا راشنش برتگ و ہمودا وتی ہستیں زندش گوازینتا۔ بلے ہمے سبب بوتا یا ڈکال سبب بوتا، اے مردم ایر اتکگاں شہرستانا یا دگہ سببے بوتا ادا اتکگاں؟ اللہ عالم کہ اے زامران باریں چنت پشت و چنت زمانگیں گوستا، مہلوک ہمودا زندگی کتا۔ ہاں۔ اے ہنو منی پیریا و مئے چکانی پیداشا و چیزے رند۔ ہاں۔ مہلوک ءَ دی مکران گاڑی ایں و آبادی ایں و ہے، ہیا ہیا ایں، ما اے کوہ تہا چیا بنندیں۔ ہاں۔ ابا مرید من وت گوش۔ ہاں۔ آ من چکے مستریں حاجی صالح ایں۔ ہاں۔ من گوا، ہاں۔ من گوا ہاں۔ نہ رہیں۔ ہاں۔ گوشی من پہ رہیں۔ ہاں۔ چہ ولایتاں اتکگا مکرانا، ما گرور نزدیک بیت، چون بیت؟ من گو ادا بہتریں بلوچی ایں۔ ہاں۔ مئے کرا گاڑی اب روڈ نہ بیتا، ہنو ما روڈ برتو رسینتگ ات ما لڈے۔ ہاں۔ آوتی روڈ کش نہ بیتا۔ ہاں۔ ہرا چار من داں پر بیتا، ہر بار درو مئے بڈا کنڈگا بیتا، ما سر گپتے برتا، بدا نان وارتا۔ ہاں۔ ابا بنندے۔ ہاں۔ گوشی نا، ما آباد تر بین و ما رئیں ہمودا و رئیں۔ من گو، ما باز گو منی ہبر اش نگے، ہمے ہنو ہمے بیستے سالی بی۔ ہاں۔ نو ہمشی لڑ تو شو آتکا ما ایوکا پیریں و نری نبیتے کسانے نا ہمے ملک حب و ہوا کپتگا مارا گاڑی ہا۔ سر زامران مردم پیسرا در اتکگاں، اگہ شما مثلاً جہل زامران مردم پیسرا در اتکگی؟ سر زامران مردم چیزے پیسرا در اتکا۔ ہاں۔ اے الندور دیری ایں ملکے، بلکہ 30 40 سالی بی۔ ہاں۔ اے الندور ءَ کہ ہستیں، الندور بلیدہ آنی نہ ایں۔ ہاں۔ زامران مردم نشتگاں سرشارا۔ جی، جی۔ آ پیسرا در اتکگاں۔ ما رندا در اتکے، رندا گڑا آنگو رچان و آیاں بیتا آہانی۔ ہاں۔ بلے پیسرا ہما در اتکگاں۔ ادا یک ہنو جستے کئیت ایں کہ یعنی اے لڈ و بار ءَ کہ ما چہ زامران یلہ کتگ و لڈ و بار کتگ و ادا اتکگیں، ادا مارا زیادہ تاوان رستہ یا فائدہ رستہ؟ ما فائدہ یک پیش سرے نہ گنداں۔ ہاں۔ ما سہب و بیگاہ و اللہ تبارک تعالی کسے زندگ کتا، ہاں۔ مور و مشک روزی اللہ داں۔ ہاں۔ ہر سہب بیگاہ گوزگائیں، بلے ما ادا بغیر گرمے و لوارے و تکلیفیا دگہ چیز نہ گنداں۔ مئے ملکا زمستان، گرماگ جون جولائی بوتا، من برزا شتگاں زامران، سر زامران اتکگاں، میتگ مئے جاہے کناں، سرپیری نی، ہاں۔ توج جننا۔ ہاں۔ من اتکگاں میتگا، من سوارگے داتا۔ من گوشتا بازاریں، من ادا مہلوک وپسگا نیلاں۔ ہاں۔ من وپسگا نیلاں، من چوکاں گوشتا برو کورا ہنگورے، ہاں۔ ہاں۔ ادا سرپیری نی ہنگور کنے ما۔ جی، جی، جی۔ ترے بلکہ یاد کن۔ ہاں۔ ما تو برو، ہاں۔ ہما ہنگور بنا بوت۔ ہاں۔ کورن و آپن۔ ہاں۔ ما اودا شتاں جون جولائی بوتا، مجرنگ بوتا۔ ہاں۔ منا گوہرا گپتا۔ ہاں۔ ما پدا شتگاں میتے۔ تو نہ وقت مردم ما مچ گوش بنا و پرکانی و دازانی بنا وپتگاں۔ ہاں۔ آپ نمبگ بوتا۔ ہاں۔ منا گوہر بوتا، من کورا شتا، چیرا آپ تاتکا، چیر دیما سیگ بوتا، من وپتا، منا گوہرا نہ اشتا۔ ہاں۔ جون جولائی بوتا، من پدا ڈن سرا میتگا شتگاں۔ ہاں۔ مئے جاگہ ہما بوتا۔ ہاں۔ وشیں ملکی ءَ، بلے ما بہت بہتی ءَ شو کہ 25 سال، 24 سال مارا بی ما اتکیں، بلے گمچے چا نزانتکاری ءَ چوکاں منا مستر نکتا۔ ہاں۔ ما راحت تیں اودا۔ ادا ورجے ہاں گاڑی آتے، یکی یک بازاری ءَ رو گاڑی ءَ سواری۔ گاڑی مئے میتگ ءَ واد اتکگاں۔ جی، جی۔ یعنی شمئے گپ بزانت اشیں کہ زامران یلہ دیگ مہ بوتے۔ یلہ دیگ مہ بوتے۔ ہو۔ ادا فائدہ یعنی زیادہ نہ بوتا کہ یعنی کہ اودا بوتا۔ یعنی ما ادا ہچ نہ گندے۔ گرم فائدہ ہستی۔ ہو۔ دگہ پائدہ من نگندم۔ جی واجہ۔ من نگندگ، چوک گندت تو۔ جی۔ وانگ و زانگ بارو تو چے گوشے کہ اودا مثلاً وانگ نہ بوتا یا زمانگی منی الگ، یا زمانگی منی الگ تو وت کونسلر بوتگے و ہما علاقے۔ ہاں۔ ما کونسلر بوتگاں، ما ہمودا پہ عزت و حرمت بوتگیں۔ ہاں۔ ما عزت ادا آتکے چوکاں، یک دو چوکا کموکے ونتا۔ ہو۔ بلے من نگنداں نوکری رستا، من نگنداں پائدے گنداں، من ہچ پرانی وانگ و زانگا ہچی نگنداں۔ ہاں۔ انچو بے پیما کپتگاں، پر ہوپ کناں۔ ہاں۔ کجا نوکری، کجا زانگ، کجا جاگہ، ہاں۔ کجا گوں آفیسر و مزنیں مردم جاگہ پر رپی آیاں۔ ہاں۔ اندگا کپتگاں، ما وانتگ۔ ما اے وانگا۔ جی واجہ۔ گڈسرا شما گوں وتی چاروکاں، بلوچ راج ءَ چے کلہ دیگ لوٹ ئے؟ یعنی تو آہاں چے گوش ئے، چے بکناں؟ وانگ ءِ سکین اش دیئے یا وتی وطن دوستی ءِ گپ ءَ جن ئے یا وتی جند ءِ شر کنگ ءِ یا نشہ ءِ، انو زمان انچیں وہدے اتکگ کہ مردم نشہ کنگ ءَ آیاں، تو وتی راج ءَ چے گوشگ لوٹ ئے کہ چے بکناں و تاکہ آہانی دیمروی بہ بیت؟ من گوشگ ہمیشی منی یعنی ہاں۔ کہ وانگ اگاں ہچ مہ بی، ہاں۔ تو وانگ ءَ بلاہیں طاقتے ما، بلاہیں زانگے ہست۔ ہاں۔ اگاں پہ دگرا نبی، بلے پر وتی ذہنی کار کن۔ ہاں۔ وانت۔ وانت۔ وانی۔ ہاں۔ او مردم پرکا بزان۔ ہاں۔ او مردم لوگ آیگا بزان۔ جی۔ منی حیالا ادا آیگا ہمے کہ ما سورا بد باتی نو آتکگیں۔ ادا وتی وانگا و زانگا بکناں کہ مردم پرک و ترکا بزاناں، وتی بد و نیکا شرتر بزاناں۔ ہاں۔ او مردم گریا ہوں بچاراں، مزنیں مردم، مستریں مردم عزت و عزتا بزاناں۔ ہاں۔ منی حیالا تو ہمشی نوں زانگ نہ لہتے وانتگ، ہم نگندہ فائدہ ہو۔ نہ وانتگ، من پیما لہتے تریں۔ ہو، ما اے باز، یعنی تو وتی پدریچا، وتی نوکیں نسلا ہمے کلو کنگ لوٹے کہ یعنی بوانیت، بزانیت، وتا پجہ بیارے۔ ہو، من حیالات۔ ہاں، جی واجہ۔ بلے ما یک گپے بیحال کتگ، پرواہ نیستیں، ہن ما یادا کپتاں کہ زامران ءِ مستریں کوہ زامری بند انت و پدا ہمے زامری بند ءَ یک کنڈگے ہست کہ آئی ءَ نوہ شمان گوشاں۔ نوہ شمان۔ نوں اے باروا، نوہ شمان باروا شو چے اشکتگ؟ نوہ شمان بارہ ءَ ما ہمے اشکتگ کہ نوہ شمان مئے زامران ءِ و مئے تگران ءِ درمیان ءِ میدان ءِ، ہو۔ روڑے۔ ہو۔ روڑی مان نہیں، بلے مئے کشک و مئے بنندی و مئے جاگہ و مئے روگ و آیگ، ہو۔ ہمے نوہ شمان بوتا۔ ہو۔ نوہ شمان، نوہ شم کننتی کنڈگ یکی، ہو۔ بلے نوہ ڈکے۔ نوہ ڈکے۔ نوہ ڈکے، اے ڈکا سر کپ، پدا ہمے یکے کنڈگیں، ہو۔ کم کہ برو پدا اے ڈکا سر کپ، پدا اے ڈکا، تا بیا تو بند جند سر کپی۔ ہو۔ بند جند۔ جی۔ او سئے کنڈگاں اے دیما، ہو۔ دیم پہ زامری گورا۔ ہو۔ او ہپتاں آ دیما۔ ہو۔ ہپت و ہشت، نو، نو کنی دو آ دیما و ہو۔ ہپت اے دیما۔ ایشانی نام ہم ہستاں۔ ایشانی نام ہست، ہو۔ ایشاں بارے تو چنچو نام ترا یاد ہیں؟ ایشانی نام منا اولی کنڈگ ءِ و ایشانتی کہ راہ کنڈ، ہو۔ اولی کنڈگ ءِ، ہو۔ راہ کنڈ، ہو۔ پدا گوشاں کہ لوریانی کنڈ، ہو۔ ہمدا ڈکے ہست، بند بوتگ کہ لوریاں برتا۔ ہو۔ لوریانی ڈکے۔ ہو۔ او پدا مانتر ڈکے، ہو۔ تو مانتر، تو مانتر ڈکے۔ ہو۔ او پدا نو بردنا روت۔ میا کنڈ۔ میا کنڈ۔ مئے تیمبور۔ مئے تیمبور۔ کنر کنڈ۔ گڑا ہمیشان کنر کنڈ آخری ہے۔ ہو، آخری کنڈ۔ آخری کنڈ ہو۔ رو سر کپی۔ بلے۔ ہو۔ او آ دیم دو کنڈ ہست، سئے کنڈ گونڈی۔ بلے۔ دیم پہ زامری ءَ ایر کپی، مطلب زامری کورا۔ بلے۔ نو شما جا کہ زیارت۔ زیارت کورا ایر کپی۔ سئے گونڈے کنڈگاں ہن من ناما من وت نہ زاناں آ دیمیانی۔ ہو۔ گما ہاں نو کنڈگاں۔ ہو۔ دگہ جست ایش انت کہ زامران ءِ حد، یعنی حد سیمسر کجام کجام جاگہان رونت و کٹی؟ سرجین زامران۔ سرجین، یعنی زامران۔ زامران۔ ہو۔ سر زامران، ہو۔ آنگریں۔ ہو۔ توکی دشت کن، ہو چہ آلے پسان گتانی کنڈگیں۔ ہو۔ پسان گتانی کنڈگا کہ بکبیت دیم پہ رودراتکا اے علاقہ دشت کن، دشت کا گوشی سر زامران کنگ۔ ہو۔ دشت سر زامران کجا روت؟ کٹی؟ تا بسد شما۔ بسد شما۔ بسد شما۔ او جہل زامران پدا کجا کئیت کٹی؟ جہل زامران کئیت کٹی نہنگ تنکاں۔ نہنگ تنکاں۔ نہنگ تنکاں۔ او آ نیمگا، اے نیمگا، اے نہنگ، چے نیمگا تنک کئیت ایں، پدا ہم اے نیمگا نہنگ کئیت ایں۔ آنگو نہنگ تا برو پدا ہمے کورا برداد بی تا برو لدا۔ ہو۔ لد پاکستان ءِ کہ مئے کہ زامران ءِ۔ ہو۔ چہ برداد بی چہ لدا۔ او کئیت چا کہ پگنزان دپا۔ ہو۔ کئی سنگامان کور دپا۔ ہو۔ اے ہمشیں برداد بی تا رو تو بونند کور دپا۔ ہو۔ تو رو آ تئی کئی پروما۔ سنگامان و سنگامان۔ ہو۔ رو سنگامان کور دپے، سنگامان کو گوزی۔ ہو۔ گڑا روت پگنزان کئی کور دپے۔ ہو۔ مولا نام گے۔ ہو۔ و چودا بار رو سورگ کور دپا۔ ہو۔ سورگ ہمشی پارٹی۔ ہو، سورگ، سورگ۔ کشان۔ کشان۔ و ہمے اتنا روت یعنی بسد۔ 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 اے دیم زامران پاکستان ءِ کہ آ دیم ایران ءِ۔ ہو۔ ایشاں وجہ ہنو وت یعنی زامران بہ بی، یا ہر کجا بمپشت بہ بی، یا بلیدہ و پنجگور، پروم، اے درو ہرچی کہ بلوچستان ءِ، درو بلوچستان ءِ، مئے زبان یکے، مئے انچو کہ واجہ مولوی عبداللہ روانبد پیشینی گوشی کہ ہرچی کہ اے پشک و کمیس و شلوار پادن ما درو بلوچے۔ ہنو ہما وہدا زوراکاں ہستیں، مارا تو بگو بہر بہر کتا، ٹکر ٹکر کتا، زئی زئی کتا۔ آنگو ما نہ رویں۔ یعنی ما درو بلوچے، ہنو ما زامران بارو ہمے جست کو باز ما جوانیں سرپدی مارا رسے۔ زامران بارہ ما منتوار ایں تئی کہ تو مارا وہد داتا۔ او واجہ حاجی محمد صالح او واجہ اعظم صالح، واجہ اعظم صالح کہ بلوچی زبان ءِ یک نبشتہ کارے، آزمانک نویسے، پدا تامر ساچے، واجہ ملا رحمت اللہ ءِ نماسگیں مرچی، پیشگزارے واجہ کسان صالح، واجہ اعظم صالح نندوکیں، مئے دیوان ءَ واجہ حاجی محمد خان ءِ، واجہ محمد ءِ، واجہ اسلم جان ءِ، کہ ما مرچی ہاس ما اتکگیں، واجہ ملا رحمت اللہ ءِ گوں گپ و تران و گند و نند۔ مہربانی۔ ما منتوار ایں کہ تو مارا شرف بخشت۔ اے چاریں گپ تو گوشتاں۔ و سلامت بات ئے۔ و ما تئی منت ءَ ہرچی بگریں کم ایں۔ سلامت بات ئے۔ مڑاداریں چاروکاں، ما دیوان ءَ ہمدا آسر کنیں۔ امید کناں کہ شمارا زامران ءِ بارو ءَ جوانیں سرپدی رسیت۔ زاناں کہ تنگیں زامران یعنی وار و بزگ نہ بوتا، انچو کہ واجہ ملا رحمت اللہ گوشی، وار بزگی مئے ہمے بوتا کہ اودا شاہدگ نہ بوتا، وانگجاہ و اسکول نہ بوتا، مردماں اودا ہمے راہ ءِ تنگی بوتا، وتی ہما وردنی چیز اولاکاں کتگ و چہ شہرستاناں برتگ و ہمودا مہمان نوازی و ہمودا ہم واجہاں زامران ءِ مردماں چہ جہل زامران بگر تا سر زامران نان و نگن شانیں مردم بوتگ انت و ہرچ شاعری توکا زامران ءِ نام گرگ بیت۔ اگہ شاعری بیت تو زامران نام گرگ مہ بیت، بزاں کہ آ شاعری ناسرجم انت۔ بہرحال، زامران ہنو بے واجہ انت۔ زامران ہنو بے وارث انت۔ ہنو استیں زوراکانی دستاں ایں، مئے دست نرسی شہر و کوچگ و ڈن و میتگ درو ویران انت۔ مہلوک درو کیچ و تمپ و مند و کوہاڑ و ہمے علاقہاں ایر کپتگاں۔ واجہ ملا رحمت اللہ گوشی کہ مارا استیں تاوان گیشتر رستا کہ مئے ملک آبادیں ملکے ویران بوتا۔ اودا مارا استیں گرم و چیا کہ سارتیں ملکے، وشیں وشیں نیبگ و ہنار و آلگ و انگور، امب و سروک و اے چیز بوتگاں۔ ہنچو گوشن کہ زامران سرجمی ءَ 366 کلگ ایں، بلے ہنو ویران ایں۔ وشدل بات ئے، علی جمعہ زامرانی ءَ گوں مہریں دروت و درہبات پہ شما سر بات۔ وش اتک۔